خلک هەمە ئیرۆ دێ لەسەر مژارە پەنابەریی بێ بەتایبەت ئەم دخوازن دەستپێکێدا وەکە هەر جار گۆ میێوانێمە بەشدارێکمان بن خوا داناسینەکێ ji بۆ گوهدێران Ez rêber hebûnim ji Rojavayê Kurdistanê ji Kobanî me bixwe lê ez min bicê bajara min bicê ji dayîk bûme me xandinê xwe yê seretayî û navîn li wê bajarê kir û di zangoya Helebê min zimanê erebî dixwand lê me dawî nekir ji ber şer qewimî û em ketin qonaqekî din. Ez helbestvanim û rexnevanim jî bi destpêkê min bi zimanê erebî me derbirîn dikir dinivîsand piştre jî di demê 2017 me dest bi nivîsandinê Kurdî jî kir helbest niha. Belê til kujan bajarî Ewropayê dijî? Niha ez li Almanya me li bajarê Düsseldorf bajarekî mezin e û navdar e jî em bî dî sal el vê derê me wekî penaberek Sûrî. Belê mamosta em ê derbasî yekser derbasî mijara xwe bin belê her mirovek ji xwe tiştekî xwezayî tiştekî normala insan mirov yan heta balinde dema ku metirsiyê dibînin ji cihekî berê xwe didin cihê ku aramî têde hebe cihê ku pêdiviyên jiyanê têde peyda bibin ev tiştekî normal e lê em werin rêber habûn gelo ew sedemên giran ew sedem çi bûn ê ku hişt got rêber we hebûn ji welatê xwe ji cihûwarê xwe şûnwarê xwe ber bide û berê xwe bi sînor û deryan berê xwe bi Ewropayê koçberî û xerîbiyê ve bike. Yani birastî mirov tim yani ji bilê rêber hebûn wek kesek lê mirov bi taybet di demê dîrokê kevin da tim grupê milleta tên veguhestin ji deverekê ta deverekê û gelek sedemê wê jî hene. Sedemê ê mihîşt ez riya bidim ji welatê xwe ez derkevim koçber bibim ew yeka şer bû û sedemê aborî bû jî di baweriya min de pir bi bêtirî koçberîbûnê dema şerekî dijwar qewimê dema derfetê aramiyê cîgehê te aramîtî da nebê gelek tişt jê kêm bin mirov vê çaxê mecbûr dibe derdikeve ji welatê xwe ji bo çarakê di jiyanê xwe da bibîne û ji bo karibe ser jiyana xwe bisekinê. Elbet ez wekî her Kurdekî di welatê xwe da em penaber bûn di welatê xwe da em xerîb bûn biyan bûn û em derketin derva jî em hatin biyaniyeke din rewşa mirovê Kurd bi gîştî û bi taybet mirovê wêjevan di koçberiyeke derûnî da jiyan dike ew koçberiya derûnî ji ber ew qas sedemên zehmet hiç mirov bi vê bigihê vê qonaqê jê bindestî jê mirovê bi nasnama xwe bi mafê xwe nikan bê derbirîn bike jiyan bike mirov bi demê da em karin jê re bêjin penaber. Lê niha penaberiya me keta qonaqeke fermî em niha bi rengê ji sedemê şer em zor me hat me biriya da bi vê rengî bi vê encamê ku em ji welatê xwe derkevin. Belê mamosta birastî te du tiştê pir pêwîst û giring te dan xuya kirin yek jê li ser herêmê Kobanî birastî jî bû şanek ji berxwedêriyê re şanek destana berxwederiyê di ber wan rêxistinê tundrew de
وشانا كوشبرية شانا ويران كرنا بتندية دما كومرود بكوباني چي تيني بالاتا بهتر دما مروف بحثا باجار من دكي برمن از بهتر جیواک تی برچاوی من جواك بري شر روشا زحمتیه جواك بري شر ما مستعد جیواک ما بله راستی بنه جیواک قاری بیجی شر وک قناغا که واز باورم وی روش در باس بیلی روش در وی وک قناغاج در باس بیلی ام وک جیواکا کردی جیانا ما در باس بو بجوره شر بجوره نه آرامیه نه راحتیه تم ام ترسیدار بون روشا ما روش کی آوارتای د چارچوب وی ولاتی جبر ام جروج در کتن ما خود دیت پنابر ما خود دیت مروفه کی نه ام بیجن حج آزادیه دیگه و آزادیه دیگره جیواکا می کردی بگیشتی و آکوبانی بهتر جیواکا که کار بو جیواکا که تم حول دادا جیانه که سروشتی نفشی خورا جزاروکی خورا حول بده چیکه لی بهتر دما پرسا کوبانی تی روژا و هزر من دا از بهتر عبدالکرم ناف قناخا بیری کرنه ناف واره خمان داجی جبر بیری کرن و خمگینی تف هفدر باست بند به هزر مدا وک ویجوان وک مروفک هلبست نویسه بله ريبرتو بخوات الكوباني جايتو نه بله بگوستن ما هر تم و تم دزاروکتیا من داد دناف دو باجارا دا هم دیچنو دهاتن از ام باجار من بجیبون و پر کرد هبون یعنی در دکتن دورن تیدا کار بهتر هی و وقت مالبات مجی ام جگون در کتن هاتن باجار من بجیجی جبو وسا ام بجن چارچوب هاتا خواستن کو ام ج دوری خواهرن و گوهستن هرن دورک دن لی تم چونو هاتنه ما دزاروکتیه دا ناورا کوبانی و من بجی پر بون و گلک بون هر کفت تیدا پر بون سرم هابون دو دما زاروکتیات دا شیوته یعنی ما مستری بر دو دما زاروکتیات دا بهتر ولو چی بالات دکشینی چی بهتر تی بیراتا دما وقتا گوت ساروک بوی و دا برا من بجی و کوبانی دا تچوی دا هاتی بهتر جن کرد کلتورا جلو برگ جنا کرد و کرداوه کلک زلام او بهتر ده هزره مدا زاروکتیه مدا دیمینه دما جن گلک تشتا تحمل دکه گلک تشتا دراجه گلک بارا او دکه گلک کارا دکه آلیکار دبه آلیکار زلام را و دما زلام تم دبازه بو زاروک خوا باش خودم بکه از وی تشتی بهتر برچاو خوا دبینم جبر جیواکا که هنگی زور و زحمتی لی در واس بی جیواکا که آورتایا جیواکا که نه نورماله رغم قاس باس جی هبوم باس که گریدایی به تیگه نیریتیه وقت بعربیش مفهوم الذکورة او تشتا بهتر مروف دهشینه مروف بدگرینه هنتشتن خمگینی لیتشتن ارینی جی هبون او جیواکا که براستی بر خوده را جیواکا که جیان حزکه و کد ده بو جیانه که باش بله ما مستری بر براستی جبرکو مجارا مال سر پنابریه امی بهتر لسروی تکز بکن و خۆم دەزانن هەر مرۆڤێک دەما کۆچبەر دەبێ هەلبەت ڕێچەکەوی هەیە ڕێکێ دێ پێشێخوا پێ بەرێ خوا دەدێ ئەوروپایە دەڤەرێ دەروی هەرێماخوا ڕێبەر هەبوون تا ڕیا گوت و بەرێخوا تێرە دەرباسی ئەوروپای کرد ڕێگەلو هەسان بوو
بآذری بو بچی و جبرکو اف برنامه پنجره که تیده مروف تیده ایش و آذری خود تیده باشینی. بله از براستی او آوای مروف تی اروپا پی آوای کی نه یاساییه آوای کی هم بیشن تیدا رحمتی هیا تدیت بو بیست بو گره کس هبون جی بریه آوه دهاتن و پر جوان جی لیدا چوند خنقین دوی آوه دا لیما بهتر من ویریه از تیدا نچون بریه من زحمتی تیدا هبو لی بجایی بو او بهتر هیچ از راحت ورم بادرانا همین دوری 5 روز شولو از گیهام بس قای بیشی دور یا خوی بجایی را تو زحمتی ولو بار درباس نبون زحمتی هبو تبریه که نه یاسایی وری زحمتی هیا یعنی ناوی ریا که نه یاسایی ریا که او که جرد بجن قچاها فأو تشتا زحمتي هر هاتا ديتن كلام تم تشيدبون مروف تم بندي دركتنا دميني او بندواري مروف بو مروف قلق زحمتا وتنظاني شوي واري بيش تجي وبقهي نقهي او جيجي بيتر مروف بي شابو وقلق كروانه کوچبری جی ما چاپ خادی دیت بو او زاروکن مثل سر مادا دقفلين او ري زحمت او كروانه کوچبری او هیچ بهتر مروف خنگینی هستیار بهتر وک وینه کی طاری ده هزر مروف دا وبجه بكي بري هين او وينيا طاري او كرة في الماء هين دحزرة تدا دخيالي تدا دقراه هلبت او تشتا جبيرا مروب ناتشي او تشتي زحمت دهزر مروب دا دمينن اقا مروب چقاس دم و روجا جيان بكيجي والججناجي در باس بيلي ابو وينيان تجار جبير نابن او ام بيجن خنقاندنا زاروكي چوك ناوی آلان کوبانی او چیزی تشتکی پر بالکش بو و ام پی گلک خنگین برافتی لی مروف ام دبیجه اگر نه او شرابا نه او جیانابا نه او تبلی هویابا اند سوری دا تقومی او تشتاقی ندبو او قربانی گی چه ندبون او کوچبریا بخوا او قصده ندبو بري ما مستا ريبر براسيج دسبيكا قوتنا خدات قوتنك برخوش قوت او بنابريا دروني او بنابريا دروني قالوا الجم مروفي وجافان هالبستوان بالتاني هي ينتد بيني الجم هر مروفك بتهيبت كرد هي براستي جيانا مدرو جهلاتا نغابين بگيشتي وكردستان بتهيبت جیواکا که دهله کسن خوا خورتن خوا دناوی قناغا کوچبریا درونی ببن وک آیبه جی بیرناسه کی آلمانی جی وک هگل جی گلک شیروه کر و پسپیکه و مجاره و گلک سر لیکولین کر کوچبریا درونی جی کته کوچبری وک واتا وک پی جی داره خوش کدره ته براستی جی دما ما خود دیت ناوی جیواکه بتنه ام بیجن گلک ناکوکیه و جیواکه گلک بون او ناکوکیانا گریدای بون رو شاوای سیاسی و سروشتیا رژیما و کنترل لکه او جی رولکیوی سرکه هبو به کوچبری بونا درونی جیواکه بگیشتی و کسین هستیار وک وی جوانان وک بیرناسا بتایبت چما ام از ویه که بناف دکم جبر پسکریکا ما ای سرکه ده جیواک مدا او بتایبت او کشبریا درونی بو جسدم قرکرنه و جسدم نه آزادی بونه و نه پودمات ناوی جیواک خوب ببینی به ناسنامه دنکاری نرینه خواه برنگ که آزاد بدی دنکاری بیجی از کردم دنکاری
سر خودی درکوی سر تایبەتمەندی خۆ وێ چاغێت چتەرە چێت بێ وێ چاغێت مرۆڤێکی کوچبەریەدا دێژی دناو وڵاتێ خۆدا دناو خەلکێ خۆدا دناو مالباتێ خۆدا دەباشە چێ بوو بەێ برای رێبەر ئەنهاتول ئەڵمانیایی و ئەم دەزانن کۆ گەلە کۆچبەر و پەنابەر بەرێ خۆدانە ئەڵمانیای بە حەزارە بەرکی گشتی ملیۆنان لور یاسای ئەڵمانی و تێکلیە وێ بە پەنابەرە بە تایبەت پەنابەرین سووریی بە وەکت و تچاوا دەبینی برەنگێکی ڕاست و ڕاستی تێ وەکە دەبێژێ مەشاندن یانژی ئەو پەنابەر سەدەما و دەریڤەکردن لە پێشیا پەنابەرن سەدەمەن وان ئابووری هەبوون قاریبێژی نابای پرسێتەدا تەبخوا بەربەرسەوێکی گرنگژیدا براستی نێزیکبوونێ حکوومەتە ئەڵمانە ji پەنابەرە نێزیکبوونێکە gelek baş e û ez baş nirxînim ji ber destê xwe bi germahî dirêjkirin ji penabera re gelek hewldanê kar û ziman ji wara berfereh şîrovekirin wan xistine nav kar û heta niha alîkariyê wan û hewldanê wan bû va penaberana bi gerîbiyê nehisin hewldanê wan pirin û cihê spasdariyê ye birastî lê te bixwazî nexwazî mirovê me wa demahat va derana di hindirê xwe da çandek rakirî di hindirê xwe da êşe xwe rakirî te bixwazî nexwazî mirov wê xemgîniyê wê tenahiyê hestiyar dibe ji ber çi ji ber ev welata dimîne welatekî biyan tîra penaberî dibe rojekê ji roja rewşê aborî werê çareserkirin wekî mirovekî penaber lê dimîne rewşa derûnî ti caran naye ji bîrkirin ji ber mirov dimîne ji xelkê welatê xwe êşa welatê xwe cîvakê xwe bixwe vediguhîsînê eger li ku derê eger herê ku derê ji ber wê jî problemê me girêdayî ne bi çandê me girêdaye bi têgehên me girêdaye bi warê me yê em jê bi zorî jê derketin ji ber wê jî derfet bû me li vir gelekin em dîsa jî karê xwe dikin em dikevin nav komela kurdî jî em dinivîsin em şevbêka çê dikin em cîvaka xwe kurdî rêxistin dikin bi waga têne girêdan hûn tim em wan dibînin lê bixwazî nexwazî tim bîrê me di wê welatê da ye bîrê me rojekê roja em vegerin wî welatî wî welatî ava bikin ew tişta di hindirê min da di hestê min da براستیم بتخواست از پرسێکیش te bigim lê te bersiv berî ku ez bêjim te bersam da belê rêber te wek helbestvan te wilo tiştin rêstina li ser penaberiyê li ser koçberiyê li ser vê bûyerên guhtar derbas bûyî birastî mijara penaberî wek birengekî zindî ez helbesta ser deynim nîne lê karî bêjî ama ez çi helbestê ji te bixwînim bêhnê penaberiyê têda karî bihingî gêra bibînî ji ber penaberiya me ne nû ye penaberiya me kev ne lê qonaxa penaberiyê em têda jiyan dikin ew qonaxeke zindî ye bêtir balkêş e bêtir em têda xemgîn dibin lê penaberiya me kev ne kevnî têkiliyê me bi nivîsandinê têkiliyê me bi cîvakê têkiliyê me برجیما دەستپۆتیک رژیما دیکتاتۆر هەر ئینسانێک کورد تمی بەخچکاوی گرێداییەوە لەسەر ملینە و بەرەینا بە کۆچبەریە دەژی هیچ دەڤەرەکی خۆت بەگوهێزێ دەڤەرەکردن ji welatekî diçê welatekî din tê bîra min gelek cara jî ku me digot ev dema ma xwendekar bûne ma dixwend me jev re digot derbasî kîjan basê bêlşemê têkî kurd bibîne ez bawerim anal Almanyayê jî Ewropayê jî ev tiştîhanekî çê dibe Belê mirov bi wê bi biyaniye hest nabe vê derê hingî xelkê tel vê derê ne hingî kurd li vê derê ne ereb li vê derê ne faris li vê derê ne hemû gelên rojhilata navîn vê derê ne
قال كولان هنجي تدبني جهوان كلتوروان سوق وشارتشي وحمو تتكاتيدا دقاري تتحس دبي كانت تتواجاري خداي يعني ما مستر برگرد بخوازی هلبستکی بیجی و باشی امی ورن سر تیکل داریات تا بپیکاتین دنرا. بله تمام از ناج ورا هلبستکی بخونم بناوه خونا منتو خونا منتو تیل برامن سرگولا روبار و دشتان خوشوینا منتو یاره شاهیا آهنگ و ججنان شوق هيفا كدلي من روناهيدا هردو چاوان تو ديروكك تيدو خندن ليه هبونا جينا قلان اي ديلانا آزادية اي تيري جاقا شروجان فردلي من تنباري آقري كوبا نصالان شفد شوتي نافيالا دميخانا سوزو بيمان دستري بلبل برمن دنگي وي آواز جنگان سوريا خونا تكاني كتبن لنگي ببوكان سوريا ما دل شكستي مينا جا من برديواران آزادية تدكشتن تخاباندن نابل روشمان افبوهانا آزادية بو گورستان آزاروكان ياري سرگوني تكاني ماي كوچبر ديلا كونان دم تدقري شد شوتي هيف دحليا بردريان آورنتا آوازاوين هسرنتا في تباران واري هدي تنفيروزا بردليكاني ودوزان أذرياما نايداوي أفجيانا روجو صالان جينا بن كفتي دشوتي جينا نوجن كدي روكان تنغتا آلا هايني آشتي داني دجيهان گردنك سروي دكنيا رادك الروينيا أزمان هر دو ممكن تادو سيفن شين ذكر پرورد جيان هر دو كانيا هبوني سرزميني ليبو دستان امج اوين بون برفك سرسري غابار و سيبان امج هفرا بون دمسال بون هاوين و زردستان دوالات روش آوائي افرينو ديري كوكوبان ناروینامن نوروزامن نرگزا هر سوز و پیمان تو زمین دلداریه آسیمانا او چوکان هر بجی براستی هلبستك بزانایی بهستایی ببیجی و گوتنین شایک و خوشک تریستنا و تتیدا مجارا کوچ بریه و حز کرنه و خوزای ولات تهمو تیکل دو خستنا و تا بشیوکی و دا پیالک نوجنده تا پیشکیش مکر و بفی هلبسته تجی براستی امی خلقا خواب داوی کن ما مستا از لیبورینش تدخوازم براستی دم بداوی بو منت خست گوفی هلبسته تی خوشک از ببر بله لی اجی که بخواش بوم بفی خلقا که کرد بو لی بوایتا بوجی و اسپاسیا دکتت اسپاسیا رادیو واجی دکم و هر دمجي بمين سركفتي بلي ام قال لك سباسيات كلمه مستربر وام برد الخشو شاد بون بتكليتا بمرا دفي خلقها بنابرتا صعبي بمين بخير وخشي سباس خوشتوی به وی اوای اخلاق ما ایروجی بداوی بو تا هفته کی دیتر و یک شنبه وره و دی مهوانه کی به دیتر جی هبه و هر خلق کی دشخوا تیکل داری یکی پنابر دکن من خیر و خوشیده از گلال کسانی بوهر بوم هر شاد بن بالدرد كله بيهد ماشي پنابر